بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع لہتے غزوات و سریانی بابتا انت کہ آیانی تعلق گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت گوما انت اور آ ماہ صفر تہا واقع بیتگ انت۔ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کو علیہ الصلوۃ والسلام مکہ چہ دیم پہ مدینہ شریف ءَ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک برے سریہ دیم داتگ انت۔ سریہ عربی تہا گوشنت قطعة من الجیش، لشکر انگا یک حصہ بی، آئی ءَ گوشگ بی عربی تہا سریہ۔ اور ہم سریہ معنی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئینی ہمراہ علیہ الصلوۃ والسلام۔ انگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم در بیت تو آئی ءَ سریہ نہ، آئی ءَ غزوہ گوشگ بی۔ آ جنگانا غزوہ گوشگ بیت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرت کو علیہ الصلوۃ والسلام، ہجرت ءَ چہ 12 ماہ رند، یا کہ انا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت 12می ماہ، ماہ صفر تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی غزوہ ءَ در اتک علیہ الصلوۃ والسلام، پہ ہمے نام ءَ مشہور انت غزوۃ الابواء، یا کہ انا گوشگ بی غزوۃ ودان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں لہتے صحابہ کرامانی گوما در اتک رضی اللہ عنہم اجمعین، تاکہ قریش یک قافلہ سرا حملہ بکننت، لیکن آ قافلہ اشانی دستا نہ کپت۔ پدنا پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرامانی گوما ہمراہ بیت علیہ الصلوۃ والسلام، پدا اتکن دیم پہ مدینہ شریف نیمگا۔ و ہمے وڑا ماہ صفر تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سیمی سالا لہتے مردم پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا اتکاں، آیانی تعلق گوں قبیلہ عضل و قبیلہ قارہ گومایا، اور آیاں ہمے چیز دعویٰ کتگا کہ ما مسلمان انت، دین اسلام دعوتش کتگا، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم جستش کو و لوٹتے کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو لہتے صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین دیم بدے تاکہ آ مارا دین اسلام بسکاریننت، شریعت اسلام، دین اسلام مسئلہ مسائل مارا بسکاریننت، مارا قرآن وانینگ بسکاریننت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم، چونکہ صحیح بخاری تہا اتکا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آیانی گوما 10 صحابی جلیل دیم the رضی اللہ عنہم اجمعین۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی امیر کے کتگا صحابہ کرامانی؟ حضرت مرثد ابن ابی المرثد الغنوی رضی اللہ تعالی عنہ۔ وہدے کہ یک جاگہے سر بنت نام کننتے رجیع، یک آپی نام انت، تو اودا وہدے کہ سر بیتاں، اے مردمانا صحابہ کرامانی گوما خیانت کو۔ اے صحابہ کرام شہیدش کتاں۔ دراہیں صحابہ کرام اودا شہیدش نہ کتاں، بلکہ دو صحابی جلیل حضرت خبیب بن عدی و زید بن دثنہ رضی اللہ عنہما آ برتنت مکہ، ہمودا بائش کتاں، پدنا ہمودا شہیدش کتاں دوئیں صحابی جلیل رضی اللہ عنہم اجمعین۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت چارمی سالا ماہ صفر تہا یک ہنچیں واقعہ بیتگا، اے یک صدمہ یے مسلمانانی واسطہ۔ پرچا کہ اے پہ ہمے نام ءَ مشہور انت واقعہ، واقعہ بئر معونہ۔ اے واقعہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت چارمی سالا ماہ صفر تہا وہدے کہ اے واقعہ بیت، واقعہ بئر معونہ، 70 صحابی جلیل رضی اللہ عنہم اجمعین شہید بیتاں۔ اور اے چہ کجام صحابہ کرام شمار اتنت؟ اے ہما صحابہ کرام اتنت رضی اللہ عنہم اجمعین کہ اے قرآن حافظ تاں، دین احکامانی زانوک تاں۔ لہتے قبیلہ تاں، عصیہ و رعل و ذکوان، لیکن عصیہ و رعل و ذکوان، اشانا ہمے وڑا گوشتگا، انچو کہ ما وتی پیسرگیں واقعہ کہ بیان کتگا، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سیمی سالا بیتگا، اینی چارمی سال انت۔ اے لہتے قبیلہ اتکگا گوشتہ کہ واجہ لہتے صحابہ کرام من گوما دیم بدے تاکہ آ دین اسلام دعوت ہم بدیاں، مردمانا دین اسلام احکام ہم بسکارینن، تو مارا قرآن وانینگ ہم بسکارینن۔ لیکن ہما وڑا اے ظالمانا اے صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین شہید کتا، انچو کہ صحیح حدیثاں تہا اتکا کہ آیاں اے 70 صحابی جلیل رضی اللہ عنہم اجمعین شہید کتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک ماہ مسلسل اشانی سرا دعا کتگ علیہ الصلوۃ والسلام، فجر نماز تہا، انچو کہ حضرت انس رضی اللہ عنہ حدیث راوی انت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہفتمی سالا ماہ محرم الحرام آخری حصہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روانہ بیت دیم پہ خیبر نیمگا تاکہ خیبر فتح بکن۔ جنگ خیبر ماہ محرم الحرام تہا واقع بیتگ، لیکن کدی فتح بیتا؟ خیبر پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہفتمی سالا ماہ صفر تہا فتح بیتگ، ماہ صفر تہا فتح بیتگ۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نہمی سالا ماہ صفر تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک سریہ دیم داتگا، یک قبیلہ کننتے نام تے خثعم، ہمائی نیمگا، و آیان اشان سرا حملہ کو صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین۔ اور وہدے کہ مسلماناں اشان سرا حملہ کو تو مسلماناں بازیں مال غنیمت حاصل بیت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نومی سالا ماہ صفر تہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نومی سال پہ ہمے ناما مشہور انت، عام الوفود۔ اے سالا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نومی سالا بازیں قبیلہ اتک، بازیں قومے اتک اور آیانا دین اسلام اعلان کو۔ تو چمے وفودان تہا یک وفدے اتکگا نام تی عذرہ، تاکہ آ وتی دین اسلام اعلان بکننت، دین اسلام قبول بکننت۔ اور انچو کہ ما گوشتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نومی سالا ماہ صفر تہا اتکگتا۔ تو بہرحال اے لہتی غزوات تا، لہتی سریہ تا کہ آیانی تعلق گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت گوں مایا اور آ مسلمانی ماہ صفر تہا واقع بیتگ تا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔